Salam alaikum, habibeti. Je suis à Toulouse, au gîte, je suis à Action. Dans le magasin et fait ravage pour les femmes. Franchement, rien à dire. Haja, l'itchili, amen, andra, heila, heila, heila. Ou moins, j'ai ou fait nous tatar, j'ai bien. J'ai un goût comme. Elle a acheté dans le magasin. Ou les andra, à hard, ou les. Ou tu fais les achats, les chéritons. Ou tu roules les. Là, je vais te combler les achats, ouais. Ou les là. Nous, d'où les plateaux. Le plateau que les chérita, heida. J'ai tout à ça fait un moment. Heda khalas tout 2,99. Au Goulouli, Habibati, l'aide Goulouli, le plateau Heda, rallié à 2,99€. Je vais te faire fais ce que tu veux. Les brites, tu te fais. Hebel. Voilà. Chérite Heda. Ouzit, chérite. Voilà. Et il est magnifique, Tani. Qui fait qui met le bleu. Le plan carré, il est à 4,99€, c'était à 5€. Regarde qui d'ailleurs, je fais. C'est un support. Il est fait, qui m'a habité, il est fait gâteau, il est fait tarte, il est fait même cake. Tout ce que tu veux, je mettrai très fait. Ou fait les tout strass diamant. Magnifique. Ou il est à 5€. Il est à 5€. Même pour le marché, il est à 5€. انا اللي ندور في المغازان وندور ونعرف ونشوف المغازان اللي عشقت فيه هو اكسيون باسكو لقيت فيه موشا وفي مستطاع الجميع ونجمو نشرو ونديرو بليزير لينا والضياف تاعنا وصافي جولي صافي كلاس فوالا هذا تاني 5€ وشريت هذا البلاطو سي هذا البلاطو هذا شريته ب 5€ مش عليكم هذا شريته صافي على ماما اللي سوبر جولي هادو فوالا تحطي فيهم لي كاتو سكو تو فو قالت كما يلي بو شريت زوج واحد درته في الصاله في لاشومبر تاعي باش حطيت فيه لي بارفان وهذا عجبني نحط فيه لي كاتو اي تو سا pour le moment, un an, je vais te mettre fait hédo. Je dis hédo. Voilà, il y en a 6 vers apéritif, je faut 6 pièces. Goulou les chaînes, 99 centimes, même pas 1€. Les 7 ans, les 7 ans. Un an, je vais te mettre pour qui m'a. Pour présenter le périptif. Voilà, le coloris, je suis pas très bien. Voilà, franchement. Et si il y en a 5€ plus cadeau, 6 pour 1€, ça fait 6€. Plus classe, plus joli. Masha'Allah. نزيد نوريكم هادو تاني 1,99€ 2€ تقدري تحطي فيهم تنجمي تحطي فيهم لي شيبس تنجمي تحطي فيهم الكوكاو تنجمي تحطي فيهم اللوز انتي وش حبيتي تحطي هادو تاني 1€ الوحدة شريتو من لا ماركت سوبر جولي سوبر كلاس عجبوني بزاف انا 1€ شريتهم نشري انا نحب معين نموت على الدار ونموت على الحاجه اللي شي با بالك تقولوا نشري بزاف مي بون انا ديما في كل خطره نحط سيرفيس كومبلي مي اللي يشبه بعضهم بعض نحب نحط ما نحطش نفس المواعين طول طون عندي خوتي بسلامتهم يجوا عندي
حبيباتي عندي ميبلس، عندي نبغي نحط الطابلة ونزوقها ولا هادو تاني كانوا حاطينهم انو 49 بقى انو 50 ولا هادو تنجمت كومانديتهم انا كومانديت ليا والحبيباتي تبقت 50 اورو تاع انا كومانديت جي بري 6 من هادو. J'ai aimé celui-là, un porte-cure-dent. Peut-être comme il y en avait en noir, il y en avait au blanc. Au noir, j'ai pris pour le service, ou le blanc, dit tout l'année, t'as mis pour le service blanc. Voilà. C'est un porte-cure-dent. J'ai pris à 5 euros. Elle a fait Nina Market. Elle a fait une vidéo dans Nina Market, là, le magasin. Et super, super, super. Après, ce service aussi, il est super bon, service d'alité. Je vais me poser à faire ça. Je vais tomber 10 euros le service, il y en avait 6 parce que ça va rien. Ça va rien. Voilà, petite marron. Brir tal été. Ah ouais, le télé. Qui va? Au tennis, هذا اللي عجبني تاني بالبزاف ان بورت كويير تاع المغارف تاع الصغيرات هذا دايرتهم 5 اورو نينا ماركت عندها لي مابل وعندها بزاف صوالح هايلي بورت سيرفيت اوسي بورت سيرفيت هذا تاني 5 اورو هذا 1,50€ هذا انا ندير فيهم من دير بالكوكس ولا ندير فيهم راس الحانوت ولي دير الطعام الكسكس راكو عارفين ندير نديرو بالسكر كلاص وكاين الناس اللي تحب تزيد السكر كلاص ندير نجم ديري فيهم مع السكر ولا ديري فيهم راس الحانوت وتحطيهم سي بريزونطابل في ال ولا تحبي تحطي تاني لي صوص نجمي تحطي لي صوص انتي وشنو شبعي تحبي فوالا اختي وانا هذا اللي عجبني تاني شريته من 2 اورو درت فيه لي بونبون نورمالمون لي جون يديرو لابورت بيجو تاني درت بورت بيجو عندي تاني تاع بورت بيجو درتو هذا تاني باش ديري فيه لي بونبون ولا ديري فيه حبيتي من تحطي مع اتي ولا الكاطو تو سا كاين الناس تحب تاكل شوكولا ولا تحب شباب وشريت هادي هذا غير سامونها حطوهم 3,99€ هادو انا هو نو مامو انا حبيت محبيتش نحط فيه الشمع باسكو الشمع من تشعلي يحرق هذا الحديد هذا ينحرق ويولي نوار ما بغيتش انا حبيتوش يولي نوار الوغ شريت هادو هادو ميم با 99 سنتيم بلي بيلي تمشو لهم بيلا و سي جولي وفي الليل هكا ملي تحطيهم فوق لا طاب سي تري تري بون جي بري دو هذا و بغيت نوريكم لو بلاطو زوين تاعنا لي موت عليه ديت منهم 6 انايا كاين في الارجون و كاين في الدوري فوالا هذا ديري فيه الكاطو ديري فيه لي بونبونيير ديري فيه لي حبيتي تبغي هذا اللي مانيفيك سوبر كلاس فوالا كاين هذا وكاين هذا انا نحط فيه كيما هكا في البراد ولا تحطي فيه الثيرمو اللي تحطي الثيرمو ولا تنجمي تحطي فيهم الكاطو انت واش تحبي تحطي اختي هذا اختيار تاعك انت شفتيهم هادو لو ميم مارشين كو هذا لو ميم انا هادو هبلوني حمقوني وشريت هادي تاني هاد السيمانه شريتهم طوم 2,69 بوجي انا ديجا شعلاتو سي ساسون ساسون فاني ساسون سوبر فوالا بغيت نوريكم لو بلاطو هذا اللي كان داير اوب
les trois pièces. شفتو انا هذا باش نقلعو باسكو عندي تعمل هذه ديال المقله مي مازال حطيتو بغيت غير نوريه لكم هادشي اللي نحلو من هذا البابي وانا ماذا بيكم كنت تخلو لي بابي باش تحطو الكاطو باش ما تخسرلكمش المرايا بغيت شوف كاين في الدوري كاين في الارجنتين كبار كبارين يبدو بيان يبدو عندي شابين ما شاء الله ما شاء الله ما شاء الله وانا اللي عجبني بزاف هذا السيرفيس تاع القهوه وليت كون سيرفيس تاع الكافي هذا السيرفيس تاع القهوه هذا هذا خلاته لي هذا كان شي كليون تاع عندها خلاته لي 15 اورو ماما مودي 20 اورو سيرفيس سي سي تاع سافيك سيرفيس هذا السيرفيس لي شريتو ابخي انا عجبوني هادو الكيسان في اكسيون هادو على ما عادو دارينهم 6 أورو وأنا شريت معاهم هدا حاجة تانية راهم يبيعو كيما شفتوهم الحباب سي 80 سنتيم هادو عجبوني باسكو أنا نحط فيهم في الكيسان تجي عندكم ضيفة ولا تجي عندكم حاجة سيراكم سو فيغ حطيهم كيما هكا وهذا هذا صافي انا ما حطيتهم قال هادو طابلات على المرايات هايلين هادو هبال هادو 10 أورو دايرينهم 10 أورو انا ديت منهم زوج ديت منهم زوج جي حدا درك كلشي فين انا حاطه فيها بوكي دو فلوغ هاما انا شوف كي دايرين الكستحون كبارين صدق يجيكم واحد زياده وعندكم وعندكم تحطوا في لي كانابي وواحد يكون شويه بعيد ما يلحقش عليه تحطيه في نجمي تحطيه في الكوان نجمي تحطيه هكا تزيدي طابلة زياده وتحطي فيه القهوه وتحطي فيه واش ما حبيتي ويتبلع ويتحلو انا مغيش جو سالي غير هذا تقلعيها هنا شوفي غير هذا تجمعيه عادي تجمعيه سي ترو ترو فاسيل زعما سي با حاجه لي كومبليك هذا ديزو اي يقولوا لي حبيباتي علاش ما نروحش الاكسيون وعلاش تابيس باش تروحي الاكسيون اكسيون يجيبوا حاجات سهلين واكسيون يجيبوا حاجات زوينين واكسيون يجيبوا حاجات تري تري كلاس كلاس انا فور مو سي سي لا كلاس وابخي كل واحد هو كيما يحب قولي لي ماغازان بلو شير لا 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 كلاس اختي ماشي في الحاجه الغاليه لا كلاس انتي تعرفي كي ديري لها وهذا تاني شفتوهم هادو كبارين 10 أورو تاني هادو نطلقو هادو شوفي هاكا امامو تجمعي تجمعي تحلي وهذا الكروشي تكروشي هنا باش ما يطيش باش ما يتسلش ولا يطيح لك السنين وتحطي هذا السنين كيما هكا شفتي شوفي تجي وحده وتقول لي لاكسيون ما عجبكش يا اختي بغيت نبارطاجي معكم هذا هذا الفيديو وهادو الماي اللي شريتهم وغادي وريتكم مصالح زوينين اللي شفت شريتهم من اكسيون اللي عجبوني ولي حمقوني وش نقولكم فيك لو كونفينمون بلع بون سي بيان درنا شويه ان بوز الحمد لله درنا شويه ان بوز حاجه مليحه لينا حنا تاني نسى باسكو حنا تاني دي فوا اون ابيس في لي زاشا ولا نروحو غير حاجه باش نشوفو نقولو نطلو نخرجو ب 50-60 أورو في لا جورني هادي ماكسيموم هكا نرتبو شويه في الدار ونقعدو شويه في درانا ونتلاهو في صوالحنا وفي الميناجنا ونشوف واش شلينا واش ما شليناش واش جمعنا واش ما جمعناش وان شاء الله يا ربي يا ربي يا ربي يرفد علينا هذا المرض ان شاء الله يا ربي ويشافي كاع المرضى وان شاء الله ربي يكون مع كاع الناس اجمعين والامه الاسلاميه وفي هذا الولد النبوي الشريف نقول لكم صحه الولد النبوي الشريف للمسلمين جميعا
وان شاء الله يا رب يفتح علينا هذا المرض يا رب يا رب، يقولوا امين حبيباتي. وان شاء الله نقولكم على بروشان فيديو ان شاء الله باش نوريكم كاع المشتريات. واللي عندها اي سؤال اي سؤال واجبها كاش حاجه ولا في قلبها حاجه تقولها لي، لا نقدر نجم نساعدها نساعدها كاش اي مشكل حبيباتي. وانا بنعشق في هذا البلاطو ما نكذبش عليكم، عندي هذا سي لو ميور بلاطو لي هذا والبلاطو تاع هذا. فوالا حبيباتي، ونقولكم ان بيانتو ان شاء الله تهلاو في روحكم وان شاء الله في نوفال فيديو حبيباتي، ونحبكم بزاف بزاف بزاف، ونقولكم ا بيانتو، بيزو باي.